اعشقه واهواه، مو داري بناري شقد تعذبت وياه. اللهم طولت يا روح على حبيبي اللي ملاني جروح، يزعل يوم ويرضى يوم، ويوم يريد عني يروح. يسلموا. تسلم. ما دام غنيتي اغنية عراقيه، اسيل من العراق. من group رحمه الاوفياء والمخلصين تسالك، تقول لك هل راح يكون في اغنية جديدة عراقية في البومك؟ هو شوفي، مش ألبوم، أكون صريحة، هو single، راح تنزل أغنية بعد أغنية. يعني هم الجمهور العراقي أكيد عارف أن أنا نزلت أغنية قبل عراقية ووطنية، وفيها طبعا على والدي شوي، اسمها رحموني، فمأخوذة من اسمي يعني. وراها أنا حبيت أني أنزل شيء لبناني، والحين أنا قاعدة أسمع أغاني خليجية صراحة من ملحنين هني بالبحرين، اوجه لهم تحيه، ولانه قاعد يتعبون وياي وقاعد يختاروا لي الشيء الصح. فمبدئيا اختاريت واحدة يعني. وان شاء الله تكون حلوة بعد تعجبهم. اقول لكم الحان مين ولا خليها بعد سر؟ لا بالعكس. لا، لازم تخصينا شوي باخبار حصرية يعني. طبعا اوجه له تحيه، الفنان والملحن بدر الذوادي. فهو اللي الحين يعني قاعد يشوف لي اغنية تلوق لي وتلوق الصوتي، فحاليا اختاريت واحدة، بعد يمكن اسمع غيرها، ما اعرف. اكيد بدر ايضا من الملحنين خلينا نقول متميزين. اكيد طبعا. عندنا في البحرين. في عندنا ايميل ايضا من مو مكتوب الاسم، بس حلا الحلوة تقول لك تهديج كلمات، تقول لك مجنون بيك وماني بعاقل، خل العقل للي يلوموني، نعم احبك وانت تستاهل، وفيك انت ما اسمع لو يعذلوني، لو غبت لحظة عني اتشائم. الله. هذه من حلا الحلوه، تقدرين تغنينها بعد. وايميل من ستارك قطر في تحية، اقول له رحمه، اعمالك الفنية القادمة عنوانها النجاح والتميز وكل التوفيق اكيد. ان شاء الله. هذه بعض الايميلات اللي وصلت وغير المسجات اللي على الفيسبوك. اليوم من خلال وجودك شو تقولين حق ال fans؟ يعني ال fans أنا أدري قاعد يتعبون وياي هواية، أنا أحبكم هواي، اعذروني إني ما قاعد أرد على التليفونات بشكل مستمر لأني مشغولة، وأحيانا تعرفين يعني تكون إيش قد ما أعصابك متوترة قبل لا تنزل الأغنية تخافين يعني، فبالي ما قاعد يهدى، ما قاعد أنام زين، فاعذروني إني ما قاعد أرد عليكم، وأدري بكم قاعد تتعبون وياي، ما راح أخذلكم وراح أظل وياكم على استمرار أكيد. ان شاء الله. كل الشكر والتقدير حبيبتي. لوجودك حبيبتي معنا هني، وان شاء الله ترجعين لنا لين تنزل الاغنية. إن شاء الله، أكيد لازم. ان شاء الله. إن شاء الله الكليب يكون عندكم. إيه، ان شاء الله. مشاهدي هلا بحرين، قبل ما اختم معاكم حابة اوجه شكر لتوفو انترناشونال على الجلابية الحلوة اللي اعطوني اياها اليوم، واذكركم على صالون باتشيلوتشي اللي يقدم خدمات مجانية اللي يحبون يغيرون style شعرهم، صبغ، تاتو، اي شيء. طرشوا لنا صورتكم وقولنا شنو حابين تغيرون على هلا بحرين@brtc.gov.bh. مشاهدي هلا بحرين، كنا معاكم على مدى ساعتين في برنامج هلا بحرين، استمتعنا فيها بلقائكم. اسبوعنا كان اسبوع خاص بحفلات الزواج والمعاريس، لقانا راح يتجدد وياكم ان شاء الله يوم الاحد في نفس الموعد من 9 ل 11. اللي فاتته حلقة اليوم يقدر يشوفنا الليلة في الاعادة الساعة 2 صباحا، وعطله نهاية اسبوع سعيدة.